Masa sampai mayat di akar teh, mayat sebab teh akhir keti, keti teh ada bahan bahan. Kebala alamat segala ni bahan saya, ko kitab pramad teh, or shubhi alam pak brahmat kran teh, salawat baba teh, pelat pelu pak ramza. اللهم كل مجدك المجد من حسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وزكته وتمتعه فيها طويلا ناد علي مظهر العجائب تجده عونا لك في النوائب كل هم وغم سينجلي بعلي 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 بلند الصلوات حجتِ دوراں وارثِ زمانہ سرکار دے ظہور واسطے باوازِ بلند صلوات صلی اللہ محمد علی محمد بانیانِ مجلس مؤمنینِ مجلس دے توفیقات دے اضافے واسطے مشکلات دے آسانی واسطے مرحومین دے بلندی درجات واسطے بھی صلوات پڑھو اللہ آواز دی پاری ہے امام شاہ جی نے حکم فرمایا کہ جتنے بیرون ملک آج دی مجلس دے مؤمن مالک انہ دی توفیقات اضافہ فرمایا جتنے بھی کس نے حصہ پایا دام دل میں قدم سخنے ولی الاس بادشاہ انہ دی نظر نیاز اپنے بارگاہ وچ قبول فرمایا جتنے حاضر ہو ولی الاس بادشاہ تہاڈے غصہ اپنی بارگاہِ عظیم وچ جلیلت القدر بارگاہِ وچ قبول فرمائے کیونکہ ٹائم بہت تھوڑا رہ گیا جس بادشاہ دا اساں علم پاک برآمد کرنا ہے اونے ہاشمیاں دے چند تو جو صدقیو جو صاحب کیونکہ میرے بڑے بھائی انہاں دعوت دے دیا یہ حکم فرمایا ہی ایک واقعہ دا لیکن وہ ٹائم نہیں رہا میں گزارش کیتی کہ چلو پھر سن لا دوں اجازت میں سرکار عباس علیہ الصلوۃ والسلام دے اختیار دا جملہ سن اسی جنہ مالکاں نو سرداراں نو منے نا اے عرش دے مالک نے یہ گل سارے نے عرش دی مالک عرش دا مالک نے تاں ہی زمین تے کھلو کے چند دے دو ٹکڑے کیتے تہاڈی آئی گل تاں ہی بسم اللہ عرش دے مالک نے تاں ہی بلندی دا نام ہے تارا تارا ایک بلندی دا نام ہے تارا ہمیشہ بلندی تے ہوندا ہے عرش دے مالک نے نام بلندی دا نام ہے تارا اس نو اپنے دروازے تے بلا کے دسیا بلندیاں ایتھوں ملدیاں صدقے ہو صدقے ہو آج انہوں میری گل سمجھ کائنات دے مالک نے جنہ دی مظلومیت نو اثر ہوندے ہیں اے مظلوم بڑے نے مجبور نہیں توجہ نہیں ہوئی ہاشمی کوئی بھی مجبور نہیں ہاشمیاں وچ وہ بھی شامل ہے جس دا اساں کلمہ پڑھ دے توجہ کرے میں ایک جملہ کہنا چاہتا جس دا سی سنی شیعہ دیوبندی سارے مسلمان فرقے تن گنیندے ہی نہیں
ہر بندے دا علیحدہ علیحدہ ہی فرقہ ہے. جتنے فرقے نے مسلمانوں دے وہ مسلمان تاں بنے نے انہاں محمد بن عبداللہ علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھے تے مسلمان بنے. اے بھی ہاشمی نے توجہ سرکار محمد جس دا سن کلمہ پڑھے اے بھی ہاشمی نے لیکن سارے ہاشمیاں دے چند دا نام عباس ہے. صدقے ہوواں میں ایک جملہ کہن لگا دانا لوگوں دے سامنے سارے ہاشمیاں دے چند دا نام عباس. چند حلال نو بھی یاد نے اے جڑا پہلی رات دا انہوں بھی چند ہی آخ دے لیکن عربی چ انہوں ہلال بھی آخ دے. توجہ تین راتاں دے چند نو ہلال آخ دے تے جڑا چودویں دا چند ہوندا ہے نا انہوں بدر آخ دے. توجہ کریو جڑے حاضر بیٹھے ہو ظاہر ہے کافی دیر تو ذکر پاک شروع ہے تھکتے جاندا ہے انسان. حالا جی واہ جی واہ بڑی مہربانی تہاڈی ان شاء اللہ کدے بھی نہ تھکو میں ذاکر ہاں مولا دا. اس ذکر وچ تھکاوٹ ہوندی ہی نہیں اونج بندہ محسوس کرے نا محسوس کرے جتنی حاجت تھکاوٹ ہوندی اتنی مجلس وچ بھی ہوندی. پتہ نہیں کہ سمجھی یہ بات نہیں. تریں راتاں دے چن نو ہلال چودویں دے چن نو جس ویلے مکمل ہوندا ہے اونوں بدر آخدے نے تے باقی ساریاں راتاں دے چن نو قمر آخدے. بہت اچھے بہت اچھے جنوں سمجھ آئی ہے جڑے حاضر بیٹھے ہو روحانی دعا لینا چاہتا تھوڑے کو کہ باقی ساریاں راتاں دے چن نو قمر آخدے نے. آؤ ہن عظمت دی سمجھ آوے سرکار عباس دی. معصوم فرمائے العباسو انتا کمرو بنی ہاشم تو ہاشمیاں دا کمر ہے. آوے میرے اللہ عباس صدقے ہوا تو ہاشمیاں دا کمر ہے. ہلال نہیں آکھیا ہائے ہائے ہلالو بنی ہاشم نہیں آکھیا. جاگ رہے ہو جملہ آکھا اے نہیں آکھیا کہ عباس ہلالو بنی ہاشم ہے کہ ہاشمیاں دا ہلال ہے نہیں تے بدرو بنی ہاشم بھی نہیں آکھیا. وجہ ہی دی کی ہے جیڑا ہلال اس واسطے نہیں آکھیا ہلال وچ نقص ہوندا ہے. نہیں بھائی سمجھ میں سب کے ہوں ہلال وچ تسی دور بیٹھے ہو بولنا نہ پوے چلو بولو نا سر تے ہلاؤ نا میری گل دی سمجھ آ رہی کہ ہلالو بنی ہاشم نہیں آکھیا ہلال وچ نقص ہوندا ہے کسے نو نظر آندا ہے آئے ہائے کسے نو نظر آندا ہے کسے نو نہیں آندا کسے نو دوجے دن آندا ہے کسے نو تیسرے دن آندا ہے اور ایک کمیٹی بنائی ہے جنوں رویت حلال کمیٹی یا دے نے انہاں سارے ہی ان کا پائی ہوں یعنی نظر کسے نو بھی نہیں آندا. پتہ نہیں کہہ سمجھی یہ بات میں یعنی ہلالو بنی ہاشم نے آکھیا کیوں دے چ نقص ہوندا ہے نہ ہاشمیاں چ نقص ہے نہ عباس چ نقص ہے ہلال اس واسطے نہیں آکھیا. اگلی بات کراں ٹائم تھوڑا رہ گیا. بدرو بنی ہاشم بھی نہیں آکھیا شجی بدرو بنی ہاشم بھی نہیں آکھیا کیوں بدر تے پورا مکمل ہوندا ہے. بدرو بنی ہاشم آکھدے مکمل ہوندا ہے اودے چ اتنا بھی نہیں ہوندا کہ تو چھوٹا ہے ایتھو بڑے ہیں. توجہ مکمل گول ہوندا ہے او ہوندا ہے بدر. بدرو بنی ہاشم کیوں نہیں آکھیا بدر دی چن بدر جڑا ہے او دی عمر ہی ایک رات ہے تیرویں تو بعد پھر قمر بن ویندا ہے. توجہ فرما رہے تیرہ دا بھی قمر تے پندرہ دا بھی قمر. توجہ اس واسطے بدرو بنی ہاشم نہیں آکھیا کہ سرکار عباس ہاشمیاں دا بدر نہیں انہیں قیامت تک واسطے اپنا ہاتھ بلند کر کے دس رہے میں ہن بھی عباس ہاں میں کل بھی عباس ہوں قیامت تک واسطے کمران. توجہ میری گل دی سمجھ یہ ہے اختیار اختیار سرکار عباس دا کہ جس مکان تے سرکار عباس دا علم ہوئے
ਉਹਨੂੰ ਦੱਸਣ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਮੇਰਾ ਕਿਹੜੀ ਜਮਾਤ ਨਾਲ ਸਦਕੇ ਆਵਾਂ ਬਈ। ਇਹਦੇ 'ਚ ਗੱਲ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਦੀ ਆਈ ਨਹੀਂ। ਜਿਸ ਕੋਠੀ 'ਤੇ ਜਿਸ ਝੁੱਗੀ 'ਤੇ ਕੱਖਾਂ ਦੀ ਵੀ ਝੁੱਗੀ ਹੋਵੇ ਨਾ, ਬਿਸਮਿਲਾ, ਕੱਖਾਂ ਦੀ ਵੀ ਝੁੱਗੀ ਹੋਵੇ ਅਤੇ ਉਸਨੂੰ ਅਲਮ ਲੱਗਿਆ ਹੋਵੇ, ਅਸੀਂ ਸਲਾਮ ਕਰਕੇ ਲੱਗਣਾ। ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਚੋ ਸਭ ਗੱਲ ਸੁਣਾ ਵਾ, ਮੈਂ ਗੁਜ਼ਰਦਾ ਪਿਆ ਬਸ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ, ਇੱਕ ਨਾ ਮੱਝਾਂ ਪਿਆ ਚੁਗਾਏ ਹੋਏ ਬੰਦਾ ਸਾਹਮਣੇ ਅਲਮ ਹੀ ਲੱਗੇ ਆ, ਇੱਕ ਨਾ ਝੁੱਗੀ ਜਿਹੀ ਉਹਦੇ 'ਤੇ, ਮੈਂ ਅਲਮ ਨੂੰ ਸਲਾਮ ਕੀਤਾ, ਤਵੱਜੋ, ਉਹ ਮੱਝਾਂ ਲਾਦਾ ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ, ਤਵੱਜੋ ਨਹੀਂ ਹੋਈ, ਤਵੱਜੋ ਸਮਝ ਆ ਰਹੀ ਮੇਰੀ ਬਾਤ, ਉਹ ਅਲਮ ਸਾਹਮਣੇ ਆਈ, ਮੈਂ ਸਲਾਮ ਕੀਤਾ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਵਾ ਮੈਂ ਮੱਝਾਂ ਪਿਆ ਚੁਗਾਉਂਦਾ ਗੱਡੀ ਦੇ ਕੋਲ, ਅਤੇ ਇਹਨੇ ਸਲਾਮ ਕੀਤਾ ਮੇਰਾ, ਹੋ ਸਕਦਾ ਜਾਣੂ। ਮੈਂ ਆਖਿਆ ਮਤੇ ਬੰਦਾ ਸ਼ਾਮ ਤੱਕ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਰਹੇ, ਮੈਂ ਗੱਡੀ ਰੋਕ ਕੇ ਪਿੱਛਾ ਲਿਆ ਕੇ ਮੈਂ ਆਖਿਆ ਬਾਬਾ ਤੈਨੂੰ ਮੈਂ ਸਲਾਮ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਮੈਂ ਵਫਾ ਦੇ ਪੈਗਰ ਨੂੰ ਸਲਾਮ ਕੀਤਾ, ਉਹਦੀ ਵਫਾ ਨੂੰ ਸਲਾਮ ਕੀਤਾ। ਸਦਕੇ ਆਵਾਂ, ਸਦਕੇ ਆਵਾਂ, ਮੈਂ ਗੱਲ ਸੁਣਾ ਰਿਹਾ ਕਿ ਜਿਸ ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ 'ਤੇ ਸਰਕਾਰੇ ਅੱਬਾਸ ਦਾ ਅਲਮ ਹੋਵੇ, ਉਹਨੂੰ ਜਮਾਤ ਦੱਸਣ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਕਿ ਮੇਰਾ ਕਿਸ ਜਮਾਤ ਨਾਲ ਤਲਕ ਹੈ। ਹਰ ਬਾਸ਼ਊਰ ਸਮਝੇਗਾ ਇਸ ਕੋਠੀ ਵਾਲੇ ਦਾ ਜਿਹਦੇ ਅਲਮ ਹੈ, ਇਹ ਚੁੱਗੀ ਵਾਲੇ ਦਾ ਤਲਕ ਹੁਸੈਨ ਨਾਲੇ ਯਜ਼ੀਦ ਨਾਲ ਨਹੀਂ। ਪਤਾ ਲੱਗੇ ਉਸਨੂੰ, ਪਤਾ ਲੱਗੇਗਾ ਕਿ ਇਸ ਦਾ ਤਾਲੁਕ ਹੁਸੈਨ ਨਾਲੇ ਯਜ਼ੀਦ ਨਾਲ ਨਹੀਂ। ਤੇ ਆਓ ਹਜ਼ਾਰਾ ਆਪਣੇ ਆਪਣੇ ਜ਼ਮੀਰ ਕੋਲ ਪੁੱਛੀਏ, ਤੇ ਚੋ ਸਾਹਿਬ ਮੈਂ ਤੇ ਤੁਸੀਂ ਰਲ ਕੇ ਚੌਧਰੀਆਂ ਕੋਲ ਪੁੱਛ ਲਈਏ, ਸਾਡੀ ਇਹ ਬਰਾਦਰੀ ਹੈ ਨਾ, ਕਿ ਅਸਾਂ ਕਹਿ ਰਹੇ ਹਾਂ, ਮਸ਼ਵਰਾ ਦੇ ਰਹੇ ਹਾਂ, ਆਪਣੇ ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ 'ਤੇ ਅਲਮ ਲਾ ਕੇ ਆਪਣਾ ਅਕੀਦਾ ਸ਼ੋ ਕਰਕੇ ਮਰੀਏ, ਆਏ ਹੋ ਮੇਰੇ ਅੱਲਾ, ਕਿ ਦੱਸ ਕੇ ਮਰੇ ਹੋ ਸਾਡਾ ਤਲਕ ਕਿਹਦੇ ਨਾਲ ਹੈ। ਜੇ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨਾਲ ਤਲਕ ਜ਼ਾਹਿਰ ਕਰਨਾ ਹੀ ਨਾ, ਫਿਰ ਸਰਕਾਰੇ ਵਫਾ ਦਾ ਅਲਮ ਲਾ ਤੇ ਮਾਸ਼ਰੀ ਸੌਖਾ ਹੋ ਜਾਏਗਾ। ਹੁਸੈਨ ਵੀ ਕਰੀਮ ਹੈ, ਉਹਦਾ ਬਾਬਾ ਵੀ ਕਰੀਮ ਹੈ, ਉਹਦਾ ਨਾਨਾ ਵੀ ਕਰੀਮ ਹੈ, ਹਾਏ ਹਾਏ ਉਹ ਬੜੇ ਕਰੀਮ ਨੇ। ਉਹ ਮਾਸ਼ਰ ਦੇ ਮੈਦਾਨ ਜਿੱਥੇ ਨਾ ਚੌਧਰੀਆਂ ਮਦਦ ਕਰਨੀ, ਮੇਰੀ ਤੁਹਾਡੀ ਬਰਾਦਰੀ, ਨਾ ਚੌਧਰੀਆਂ ਮਦਦ ਕਰਨੀ, ਨਾ ਛਣਿਆ ਤਵੱਜੋ, ਨਾ ਮੌਲਵੀਆਂ, ਮੌਲਵੀ ਕਿਉਂ ਬਚਾਈਏ, ਤਵੱਜੋ ਫਰਮਾ ਰਹੇ, ਮੌਲਵੀਆਂ ਵੀ ਮਦਦ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਮਾਸ਼ਰ ਦੇ ਮੈਦਾਨ ਸਿਰਫ ਮੌਲਾ ਨੇ ਮਦਦ ਕਰਨੀ ਹੈ, ਤੇ ਮੌਲਾ ਦਾ ਬਣਨ ਵਾਸਤੇ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ ਤੇ ਅੱਬਾਸ ਦਾ ਅਲਮ ਲਾ, ਇਹ ਹੈ ਮੌਲਾਈ ਦੀ ਨਿਸ਼ਾਨ। ਬਸ ਬਸ ਇਤਨੇ ਰਾਜ਼ੀ ਰਵੇ ਬਿਸਮਿਲਾ। ਮੈਂ ਮਮਨੂੰ ਨੂੰ ਮਸ਼ਕੂਰ ਜੋ ਸਭ ਤੋਂ ਬਾਅਦ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਅੱਜ ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਦਰਦ ਸੁਣ ਰਿਹਾ ਜਿਹਦੇ ਸਹਾਰੇ 'ਤੇ ਉਹ ਟੁਰ ਪਈ, ਦਰਦ ਬੜੀ ਹਾਏ ਕੀ, ਅਸੀਂ ਹਾਏ ਕਰ ਸਕਦੇ ਹਾਂ, ਚੰਨ ਮੁਹਰਮ ਦਾ ਚੜ੍ਹੇ ਹਾਂ, ਰਾਤ ਦੇ ਰੋਣ ਲੱਗੇ ਹਾਂ, ਅੱਜ 11 ਸਫ਼ਰ ਹੋ ਗਏ, 41 ਦਿਨ ਹੋ ਗਏ ਨੇ ਰੋ ਰਹੇ ਹਾਂ, ਹਾਏ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਰੋਣੇ ਭਾਈ ਜੀ, ਆਂਸੂ ਮੁੱਕ ਸਕਦੇ ਨੇ, ਆਂਸੂ ਸਾਡੇ ਵਾਸੇ 'ਚ ਨੇ, ਹਾਏ ਸਾਡੇ ਵਾਸੇ 'ਚ, ਹਾਏ ਕਰਨੀ ਹੈ ਮੱਤੇ ਸਾਡੇ ਨਾਲ ਉਹ ਬੈਠੇ ਹੋਣ ਜਿਹੜੇ ਹੋਣਗੇ ਰੱਤ ਜਿਹਦੇ ਸਹਾਰੇ 'ਤੇ ਉਹ ਤੁਰ ਪਈਆਂ ਜਿਹੜੀਆਂ ਘਰੋਂ ਕਦੇ ਬਾਹਰ ਨਾ ਗਈਆਂ। ਮੈਂ ਇੱਕ ਹੋਰ ਜੁਮਲਾ ਸਾਦਾਤ ਕੋਲ ਮਾਫ਼ੀ ਮੰਗੇ, ਉਹ ਤੁਰ ਪਈ ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਬਿਰਾ ਸਰ ਚਾਹ ਕੇ ਨਾ ਖਲੋਂਦੇ, ਸਾਰੇ ਬਿਰਾ ਸਰ ਚਾਹ ਕੇ ਨਾ ਖਲੋਂਦੇ, ਅੱਖਾਂ ਸਾਰਿਆਂ ਬਿਰਾਵਾਂ ਦੀਆਂ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਹੁੰਦੀਆਂ ਜਦੋਂ ਆਲੀਆ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਉਂਦੇ ਆ, ਤਾਂ ਹੀ ਜ਼ਾਕਿਰ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਨਾ ਬਿਰਾਵਾਂ ਕਦ ਨਹੀਂ ਡਿੱਠਾ ਆਲੀਆ ਦਾ, ਇਹ ਵਜ੍ਹਾ ਹੀ ਰੋਣ ਵਾਲੋ, ਸਰ ਨਹੀਂ ਚੱਲਦੇ ਸਹਾਰੇ 'ਤੇ ਟੁੱਟ ਗਏ। ਜਦਾਂ ਆਏ ਨੇ ਨਾ ਕਰਬਲਾ, ਮੈਂ ਗੱਲ ਮੁਕਾ ਦਿੱਤੀ ਸਰ, ਇੱਕੋ ਵਹਿਣ ਕਰਨੇ, ਸਰਕਾਰੇ ਵਫਾ ਦਾ ਆਲਮ ਆਵੇ, ਜਦਾਂ 2 ਮੁਹਰਮ ਨੂੰ ਜੋ ਸਭ ਲਾਇਆ ਨਾ ਡੇਰਾ, ਮੇਰੀ ਸੈਨ ਦਾ ਖੈਮਾ ਇਤਨਾ ਕੀਮਤੀ ਆਈ, ਆਲੀਆ ਸੈਨ ਦਾ ਹੀਰੇ ਜਵਾਹਰਾਤ ਲੱਗੇ ਆਏ, ਜਾਫਰੇ ਤਿਆਰ ਦੀ ਨੂੰਹ ਆਈ,
رئیس العرب دینوں، سارے سمجھی نہیں میری بات، میں صدقے ہوا، رئیس العرب دینوں امیر کائنات دی دھی، اتنے کوئی بھائی جی ہیرے جواہرات لگے آن خیمے، او آن کے سہرائے چ خیمے لگ گئے ریتے، تائیں جارہ محرم دی دیگر نو ہر کمینا دائی میں اونو محمد دی ماں دا خیمہ لٹ رہے ہیں، آئے میرے اللہ میں پڑھ گیا جڑی میں پھر آواں دے صدقے ہو ماش، دعا منگو کسے بہن دے پھر آواں دے مار نہ بھوک جا پھر جنگل وچ، آئے دو محرم نو بس میں گل مکا دیتی، جو سب جدا خیمہ لایا نا میری سین فرمایا اکبر جدا ہنے بہن سنے نے جی پھپھی اما جا ایک باری بابے نو بلا، اے درد بڑا بہن ہے، بابے نو بلا تے چاچی عباس نو بھی بلا، آئے سرکار حسین بھی آئے سرکار وفا بھی آئے، پوچھا کیوں بلایا نے، فرمایا میرا بھائی حسین اور میرا مان عباس پتہ نہیں اس زمین دا اثر کیے جدن دا میں دے تے قدم رکھے نا میرا دل پیا کردا ہے میں بھراواں دے نا چاہ کے رواں، اے بہنا سمجھ گئی ہے میرا جملہ، جنہ دے میں بہنا دے مان بنا سلامت رہن، ذرا ہر بہن دا مان سلامت رہے، فرمایا میرے سامنے بیٹھے ہو بھرا میرا دل پیا کردا ہے میں بھراواں دے نا چاہ کے رواں، کیا جملہ حسین بادشاہ دا، فرمایا رج رج کے ساڈے وین کر جدا ساں لے منجنے نزین تو تنو کسے وین نہیں کر، اے میرے اللہ میں صدقے ہو آج نے سمجھیے میری بات، بس ستوی نو پانی بند دا محرم دا دن چڑھیا تسے مارے گئے سید، مہمان نواز خاندان ہی انہاں دے مہمان وی چچا جی تسے مارے گئے، بھکھے تے تسے مارے گئے، جدا سرکار عباس نو اجازت ملی ہے نا، آخری میرا جملہ ہے، جدا اجازت ملی سوکھی نہیں لگی، آئے اوکھی جو سب بڑی اوکھی اجازت ملی، جدے سہارے تے بہنا آئیاں تے جدے روب واسطے جنوں مارن واسطے 9 لاکھ کٹھا ہویا، ان کی انہاں پورا عرب بدماشا دا کٹھا ہو گیا عمر بنی دلال مارن واسطے، بڑی اوکھی اجازت، بڑی اوکھی اجازت کیویں ملی، 4 سالاں دی بتول، نام ہے نہیں چاہا ساڈے بچے نو پتہ ہے 4 سالاں دی بتول حسین دے سینے دا تعویذ، فرمایا چاچا ایک باری مونڈا چکا رومی نہ میرے سامنے، میں سب کیوں بچا جی میرے سامنے میری پھوپھیاں دا مان بہنا دا مان رومی نہ، تو جی آنے تیرا بابا اجازت نہیں دینا، تو ایک باری مونڈا چکا میں اپنے ہاتھ نال تیرے مونڈے تے مشک پاوا، منو یقین میری مشک پائی میرا بابا نہیں لائے گا، ہائے صدقے ہوا صدقے ہوا، ہائے کر لی جڑے ہائے کرن آئے ہو، سرکار عباس میں جھکے اتنے جھکے کہ سرکار عباس دے ہاتھ زمین تے آ گئے، میں وہ جملہ نہیں پڑھنا، میں صدقے ہوا ہاتھ زمین تے آئے، ایویں 4 سالاں دی بتول نہ ہاتھ چا کے نہ چاچے دی اپنے سر تے رکھے، سارے نہیں سمجھے میرا جملہ، میں صدقے ہوا میں مسائے وچ بھی توہین حرام سمجھنا، جڑے رو رہے ہو ایویں سر چا کے ہاتھ چا کے اپنے سر تے رکھے، فرمایا میں تیری ہاں بھتیجی ہاں بتول دعا پی کر دیاں، تو میرے سامنے ہاتھ زمین تے رکھے میں دعا پی منگ دیاں، تیرا ہاتھ قیامت تائی کائنات تو بلا لروے، او میرا مان چاچا صدقے ہو با صدقے جڑے رو رہے ہو دنیا دے کسے غم وچ نہ رو، فرمایا سکینہ میرے تے بڑا دین کیتا ہی سرکار عباس کی طور پہ، اگے اگے 4 سالاں دی بتول جڑا ذاکر میرا جملہ چھوڑ دینے بھائی جی سنا رہے ہیں نال فضل دی ماں، آئے میں صدقے ہوا حضر شریف کہہ دینے پھر جملہ کو، سرکار وفا نے جملہ میں کنایا تا نکھے سرکار عباس نے بطول دی دعا دا اثر،
ਉਹ ਨਹੀਂ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਣ ਦਿੰਦੀ ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਬਤੂਲ। ਜਦਾਂ ਹੱਥ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖੇ ਨਾ ਅੱਬਾਸ ਨੇ, ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਬਤੂਲ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਇਹਨੇ ਆਪਣੇ ਸਰ ਤੇ ਰੱਖ ਕੇ ਫਰਮਾਇਆ, ਮੈਂ ਹਾਂ ਬਤੂਲ, ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਬਤੂਲਾ, ਦੁਆ ਪਈ ਮੰਗਦੀ ਆ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ, ਤੂੰ ਹੱਥ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖੇ, ਇਹ ਹੱਥ ਕਿਆਮਤ ਤਾਈ ਕਾਇਨਾਤ ਤੂੰ ਬੁਲੰਦ ਹੋਵੇ। ਆ ਮੇਰਾ ਚਾਚਾ ਮਰਹਬਾ, ਹੈਦਰ ਸ਼ਾਹ ਜੀ ਲੱਖ ਵਾਰੀ ਪੜਾ, ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਸੁਣਾ ਰਿਹਾ, ਰੋਣ ਵਾਸਤੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਰੋਣਾ। ਸਰਕਾਰੇ ਅੱਬਾਸ ਦੇ ਨਾਲ ਸਿਰਫ ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਬਤੂਲ ਨਹੀਂ ਟੁਰੀ, ਜੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਰੋਣੀ, ਫਜ਼ਲ ਦੀ ਮਾਂ ਵੀ ਟੁਰ ਪਈ, ਫਜ਼ਲ ਦੀ ਮਾਂ ਵੀ ਹੈਦਰ ਸ਼ਾਹ ਜੀ ਟੁਰ ਪਈ, ਸਰਕਾਰੇ ਫਜ਼ਲ ਵੀ ਟੁਰ ਪਏ। ਜਦਾਂ ਇਹ ਮੁਖਤਸਰ ਜਿਹਾ ਕਾਫਲਾ ਹੁਸੈਨ ਡਿੱਠੇ ਨਾ ਆਮਦਾ, ਹਾਏ ਫਜ਼ਲ ਦੀ ਮਾਂ, ਫਜ਼ਲ ਮਾਸੂਮਾ, ਜਦਾਂ ਕਾਫਲਾ ਦਾ ਵੇਖਿਆ ਤੇਜ਼ੀ ਨਾਲ ਸਰਕਾਰੇ ਹੁਸੈਨ ਟੁਰ ਕੇ, ਅਦਨੇ ਮਾਸੂਮਾ ਸੋਚ ਕੇ ਟੋਰੀ, ਤੇਰਾ ਬਿਰਾਏ ਛਿਆ ਮਹੀਨਿਆਂ ਦਾ, ਹਾਏ ਕਰ ਲਈ, ਹਾਏ ਕਰ ਲਈ, ਹਾਏ ਕਰ ਲਈ, ਜਿਹੜੇ ਹਾਏ ਕਰਨ ਆਏ ਹੋ, ਤੇਰਾ ਬਿਰਾਏ ਛਿਆ ਮਹੀਨਿਆਂ ਦਾ, ਮੇਰਾ 32 ਸਾਲ ਹੈ, ਇਹ 9 ਲੱਖ ਸਿਰਫ ਅੱਬਾਸ ਵਾਸਤੇ ਆਇਆ, ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਤੇਰਾ ਵੀ ਨਾ ਬਚੇ ਤੇ ਮੇਰਾ, ਜੰਗ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ, ਪਾਣੀ ਦੀ ਇਜਾਜ਼ਤ। ਪਤਾ ਨਹੀਂ ਹੁਣ ਕੌਣ ਸਮਝੇਗਾ ਰੋਹਾਨੀ ਦਾ ਜੁਮਲਾ, ਜਦ ਆਖੇ ਨਾ ਪਾਣੀ ਦੀ ਇਜਾਜ਼ਤ, ਨਾਜ਼ਰਾ ਜ਼ਮੀਨ ਸ਼ਿਮਾਲ, ਅੱਬਾਸ ਸੱਜੇ ਖੱਬੇ ਡਿੱਠਾ, ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਜ਼ਹਰਾਲਾ ਜ਼ਹਰਾ ਦਲਾਲ, ਦੱਸ ਮੈਂ ਕੀ ਕਰਨਾ, ਫਰਮਾਇਆ ਤੇਰੀ ਇਜਾਜ਼ਤ ਉਸ ਕੋਲ ਜਿਹੜੀ ਮਦੀਨੀ ਟੁਰੀ ਏ, ਤੇ ਹਰ ਬੀਬੀ ਨੂੰ ਆਦੀ ਏ, ਚਾਦਰਾਂ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਮੈਂ ਚੈਂਦੀ ਆ, ਮੇਰਾ ਜ਼ਾਮਨ ਮੇਰੇ ਨਾਲ ਹੈ, ਉਸ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਵੰਜ ਜਿਹੜੀ ਮਦੀਨਾ ਛੱਡ ਆਈਏ। ਹੁਣ ਸਰਕਾਰੇ ਅੱਬਾਸ ਨੇ ਸੱਜੇ ਖੱਬੇ ਡਿੱਠਾ ਤੇ ਫਜ਼ਲ ਦੀ ਮਾਂ ਦੀਏ, ਹੁਣ ਨਾ ਰੋਈ, ਮੈਂ ਇਸੇ ਵਾਸਤੇ ਆਈ ਹਾਂ, ਜਦਾਂ ਮੇਰੀ ਡੋਲੀ ਇਸ ਮਾਧਨ ਰਿਸਾਲਾ ਦੇ ਘਰ ਆਈ ਆਈ ਨਾ, ਇਸੇ ਸੈਨ ਨੇ 18 ਬਿਰਾਵਾਂ ਦੀ ਭੈਣ ਨੇ ਮੈਨੂੰ ਆਖਿਆ, ਤੂੰ ਏ ਮੇਰੇ ਮਾਣ ਫਿਰਾ ਅੱਬਾਸ ਦੀ ਜ਼ੌਜਾ, ਮੈਂ ਅਮੀਰੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਧੀਆਂ, ਅੱਜ ਕੋਈ ਮੰਗਣਾ ਹੀ ਤੇ ਮੰਗ, ਮੈਂ ਆਖਿਆ ਮੈਂ ਕੁਝ ਨਹੀਂ ਮੰਗਦੀ, ਅੱਜ ਮੰਗਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹਾਂ, ਤੇਰੀ ਮੌਤ ਮੰਗਣ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਬੈਠੀ ਹਾਂ, ਸਦਕੇ ਹੈਦਰ ਸ਼ਾਹ ਜੀ, ਸਦਕੇ ਹੋਵਾਂ, ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਵਹਿੰਦੀ ਹਾਂ ਮੌਤ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਵਾਸਤੇ। ਹੁਣ ਫਜ਼ਲ ਦੀ ਮਾਂ, ਸਰਕਾਰੇ ਫਜ਼ਲ, ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਬਤੂਲ, ਸਰਕਾਰੇ ਅੱਬਾਸ ਆਣ ਕੇ ਮਖਦੂਮਾਂ ਦੇ ਖੈਮੇ 'ਤੇ ਆਇਤੇ ਤਤਹੀਰ ਪੜ੍ਹੀ, ਸੁਣਦੇ ਰਹਿੰਦੇ ਹੋ, ਮੇਰੀ ਸਹਿਨ ਫਰਮਾਇਆ, ਅੰਮਾ ਮੈਂ ਭੁੱਲਦੀ ਨਹੀਂ, ਇਹ ਆਵਾਜ਼ ਮੇਰੇ ਮਾਣ ਹੀਰਾ ਅੱਬਾਸ ਦੀ, ਜਾ ਇੱਕ ਵਾਰੀ ਵੇਖ ਤੇ ਸਹੀ ਕਿਹੜੇ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਅੱਜ ਸਵਾਲੀ ਬਣ ਕੇ ਆਇਆ, ਸਦਕੇ ਹੋਵਾਂ, ਕਿਹੜੇ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਸਵਾਲੀ ਬਣ ਕੇ ਆਇਆ, ਇਵੇਂ ਮਖਦੂਮਾ ਵਲਕੇ ਵਫਾ ਜਦਾਂ ਡਿੱਠੇ ਨਾ, ਰੋਂਦੀ ਹੋਈ ਵੱਲੀ ਅੱਖੀ ਉੱਜੜ ਗਈ ਹੈ, ਫਜ਼ਲ ਵੀ ਨਾਲ, ਫਜ਼ਲ ਦੀ ਮਾਂ ਵੀ ਨਾਲ, ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਬਤੂਲ ਵੀ ਨਾਲ, ਮੇਰੀ ਸਹਿਨ ਫਰਮਾਇਆ, ਮਾਂ ਹੁਣ ਹਰ ਖੈਮੇ ਜਾ, ਹਰ ਬੀਬੀ ਨੂੰ ਆਖ ਮੇਰੇ ਖੈਮੇ ਆਵੋ ਤੇ ਮੇਰਾ ਉੱਜੜਨਾ ਵੇਖੋ, ਸਦਕੇ ਸਦਕੇ ਸਦਕੇ, ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਮੇਰਾ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ, ਮੇਰਾ ਉੱਜੜਨਾ ਵੇਖੋ, ਸਾਰੀ ਮਸਤੂਰਾਤ ਇਸਮਤ ਆਈਆਂ, ਮੇਰੀ ਸਹਿਨ ਫਰਮਾਇਆ ਭਰਾ ਟੁਰ ਚੱਲੇ, ਇੱਕ ਮੈਂ ਮਿੰਨਤ ਕਰਦੀ ਹਾਂ, ਭੈਣੀ ਦਾ ਮਾਣ ਸਲਾਮਤ ਰਹੇ, ਇੱਕ ਮਿੰਨਤ ਮਸ਼ੀਰ ਤੇ ਲਾਈ ਬੰਦ, ਕੱਲ ਮਿਲਨੇ ਨੇ ਜ਼ੇਵਰ ਕੈਦੀਆਂ ਵਾਲੇ, ਹਾਏ ਮੇਰੇ ਅੱਲਾ, ਜਿਵੇਂ ਪਾਵਣੇ ਹਿੰਨ ਸਮਝਾਈ ਬੰਜ, ਅਗਲੀ ਗੱਲ ਜਿਹੜੀ ਕੀਤੀ ਔਖੀ ਹੈ, ਪਰ ਮੈਂ ਇਤਨਾ ਵੀ ਦੱਸ, ਕਿਵੇਂ ਟੁਰਨੇ ਸੌੜੀਆਂ ਗਲੀਆਂ, ਹਾਏ ਹਾਏ ਮੇਰੇ ਅੱਲਾ, ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਮੇਰਾ, ਮੈਂ ਬੈਨ ਕਰਸਾਂ ਤੇ ਅਲਮ ਪਾਕ ਆਏ, ਸਰਕਾਰੇ ਅੱਬਾਸ ਜਦਾਂ ਆਏ ਮੈਦਾਨ ਵਿੱਚ, ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਬਤੂਲ ਤਸਿਆਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਇਕੱਠਾ ਕੀਤਾ, ਜੋ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖਿਆ, ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਬਤੂਲ ਤਸਿਆਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਇਕੱਠਾ ਕੀਤਾ, ਹੱਥ ਵਿੱਚ ਸੁੱਕੇ ਜਾਂ, ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਬਤੂਲ ਦੀ ਦੀਦੇ ਅੱਬਾਸ ਦੇ ਅਲਮ ਤੇ, ਜਿਹੜਾ ਹੁਣ ਅਸਾਂ ਬਰਾਮਦ ਕਰਨਾ, ਅਲਮ ਤੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਦੀਦ ਮਾਸੂਮਾ ਪਾਕ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ,
سرکار عباس جدہ پہنچے نہ نہر دے کنارے تے علم رکیا آئے معصومہ پاکہ دی بچوں ہون میں نے یقین نہیں میرا چاچا نہر تے پہنچ گئے جو ہی پہنچے گھوڑے نوا دینے توں تے پینا تیرا تی نبان دی نہیں کیتا گھوڑے نے پانی وچ پیر مارے ہون بھی نسلی گھوڑے پانی چ داخل ہون پیر مار دے جدا بسم اللہ کرا پیر مارے یہ مطلب کی ہے عباس دا گھوڑا پانی تے پیر مار کے دسدا پیا او کوفہ و شام دے بز دلو پانی میرے قدماں دے تھلے میں بھی نہ پیندا معصومہ تسیے سادا تسیے میں بھی نہ پیندا بس مشک بری ٹائم نہیں رہا واپس ٹرے عمر سادا دے پانی خیمے نہ جائے جیڑی میٹنگ ہوئی ہے نبنے زیاد کول کمینے کو اسا میٹنگ ہی چھ پاس کیتے اسی سید تسے مارنے دے میں پڑھ گیا سجدہ معاف کریے اسا میٹنگ ہی چھ پاس کیتے کہ سجدہ نو تسے مارنے پانی خیمے نہ جائے جو یہ پاس ٹرے عمر سادا دے حملہ کرو اے جرنیل اے حسینی فوج دا جرنیل حملہ ہویا ایک کمینے نے سجے بازو تے وار کی معاف کرے شاہ جی بازو جدا ہویا سرکار عباس آدھے نے میں لڑتے نہیں سکیا اکبر تیرا صدقہ بن گیا بیا بازو جدا ہویا فرمایا قاسم تیرا صدقہ جتھے جتھے ان جڑے ظاہر بھی بیٹھے ہو بازو جدا ہوئے اتھے ہن روزے بنے جاد جاؤ کربلا ویکھے جدا دوجہ بازو قلم ہوئے حسین دا علمدار بھیرا خیام دے قریب پہنچ چکا جدا پہنچے ایک کمینے نے ایک تیر مارے جڑا عباس دی آنکھ وچ لگا آنکھ تیر لگائے پھر شجی ایک کمینے تیر مارا جڑا مش وچ لگا جدا پانی بیٹھے ہیں نے ادر شجی ہن سرکار عباس آدھے نے گھوڑا واپس ٹور میں ہوں خیمے بنج کے کرنا میں پڑھ لے تسن سن لے جدا گھوڑا واپس ٹورے ہوں عمر سادہ دے ادھے بازو بھی نال کوئی نہیں ہوں ادھر دے حملہ کرو علی دا پوترے علی نے بدلے عباس کو رل کے لے لو او ماتمی عزادارا جدا عباس دا آکھیا نے علی دا پوترے بدلے لے لو عباس دے بازو تے جدا ہے آدھے میں علی دا پترا منو مارو رج رج کے بدلے لے لو میرے بعد حسین نو نام آرے او رسول دا بد مرحبا بسم اللہ گرائی میں حق بڑھ دے رو بڑھ دا حسین نو نام آرے او رسول دا بچڑے انہیں سید معاف کرے بازو تے نال کوئی نائن کوئی نیزا مار دائے کوئی تلوار مرے دائے کوئی پتھر مرے دائے ایک کمینے نے عباس دے سارے چیو جیا حملہ کی دائے علم جھوکیے جدا علم جھوکیے معصومہ دے ہاتھ چو جام زمین دے جہر پہ کر لی ماتا جدا معصومہ دے ہاتھ چو جام زمین دے گھرے اور سجدو باب کرے کئی بچیاں دے ہاتھ چو جام رہ گئے اللہ آئی میں پردیاں دی زمانت واپس لینیا معصومہ ایک لحظہ تا کھڑی رہیے جدا پھوپیاں رو دیاں رہ گیاں اپنی بڑی پھوپی نے قدمہ دے جھن پائیے آج یہ پھوپی اممہ آ میرے نال میں باب نال ایک زندگی دی آخری گال کر لوا اور رو بنا لو پھوپی نونا لیے جڑے بچے بچ گئے آئے انہوں معصومہ نال لیے بابے دے سامنے آئیے پہلا بابے دے قدمہ دے جہن پئیے باتا ہاتھ بن کے آج یہ سانو باب چکار مانگ بیٹھے پانی مرحبا مرحبا معصومہ بیا دیے سانو باب
ਕੇ ਅਲਮ ਆਵੇ ਮਾਸੂਮਾ ਪਿਆ ਦੀਏ ਬਾਬੇ ਨੂੰ ਜੇ ਜੀ ਲਈ ਓ ਦਾਤੇ